السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، میں ہاں تہاݙا اپݨا اسلم ساغر۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو میݙے اپݨے ناں دے اتے۔ دوستو، اڄ دی ویڈیو ایویں کریندے پئے سے، تہاکوں ݙکھلیندے سے تے اپݨے دیہات دا ماحول تے ہک بندے نال تہاکوں ملویندا، او بندہ ہے وے خاص۔ تساں ویڈیو ݙیکھسو تہاکوں پسند ہوسی انشاءاللہ۔ دوستو، ساݙے چینل کوں لائک، شیئر، کمنٹس کیتے کرو۔ اساں تہاݙے ہر ہر کمنٹس پڑھدے سے۔ چلو تساں ساݙے نال۔ اے اڄ پنڈ چلے ڳئے اساں۔ اے فارم لئی پئے سے۔ سارا پیپر ہے۔ ایں فارم وچ چلدا پئے۔ اے ایکڑ the form ہے، 8 کنالیں دا۔ اے ہے ساݙا سولر سسٹم۔ اے پاݨی کڈھدے پئے فارم دا۔ اے سولر سسٹم ہے۔ پاݨی مٹھا کیتی پئے سے آپ۔ تے ایݙوں سٹیا پئے موگا۔ تے ایݙوں اے کسی کولوں نکل نہیں سڳدا۔ او ساݙی پچھلی ویڈیو ݙٹھی ہوسے، فارم کھڑیندا پیا، او چھوہر دھندے ودن نکڑے نکڑے۔ پاگل۔ پھٹے والے جوان ہن۔ دھندے ودن۔ آیا۔ توں کہدا چھوہر ہیں؟ کہدا چھوہر ہیں؟ دھندے ودے وے فارم وچ؟ کون؟ تساں؟ میں تے ٹیوب ویل the اپݨا اٹھا تھا۔ آیا۔ اے تو میں اٹھا تھا۔ او تاں بور تے کھڑے فارم دے اتے۔ ترپائی سدھی تھئی کھڑی ہے۔ بور تھیندا پئے۔ چلو تہاکوں ٻی سیر کروینداں۔ اٹھی ہے۔ چٹکا ہے۔ چٹکا ہے۔ اے دا قادر بخش ہے وے۔ قادر بخش۔ ہاں، اے کوئی عمران خان کوں کوئی پیغام ݙیݨا ہے؟ ہیں؟ توں ݙے اوکوں آکھ کوئی میݙے نال امداد کر، کوئی کشا کر۔ ہیں؟ کریندے، کریندے عمران خان۔ آیا۔ آیا۔ توں ہݨ اڄ کل کیا گزران کریندا ودیں؟ تیکوں کی خرچہ پاݨی نکلدا پیا کائنا تیݙا؟ میں ہیڑے آلے ویندا۔ ہیں؟ ہیڑے آلے۔ آیا۔ ہاں۔ کوئی طرح کوئی ایہو کرݨ چاہوے، امداد کرݨ چاہوے، توں اپݨا ݙس نا۔ میں نہیں ݙسیندا۔ امداد نہیں میں گھندا؟ نہ۔ ہاں۔ پرے کر۔ ادا اے قادر بھائی خان ایہو جوان ہے وے۔ قادر بھائی میݙو ݙیکھ ادا۔ قادر بھائی کو؟ نہ ادا، ایں نہ کر، وت ݙٹھے۔ اچھا۔ ٻیا کوئی حال وال قادر بھائی تیݙا؟ اے سئیں ساݙا قادر بخش کے ساݙے علاقے دا فخر ہے سئیں۔ اے قادر بخش جوان، ایہو جوان ہے بابا۔ ہاں۔